تاريخ قدلي أبا بوسين أبا عبلين بسم أب وولد ومنفس قدوس أهدو أملاك أمين سلام كريستوس يوزحلكم سرار الإكزابير كمين نيخم انباركس لما عند الماء تاريخ قدلي قدسان أبوتاتنا أبا بوسين أبا عبلين كنا رئينا بزح كنا مهار اللينا إلى تسفاسل زغور قية علات حمشتا بيتروس استوعاله مستقادل أبا بوسين أعرفه إزي قدس أبو أبلع علي قبسي أكميم كاب اتبال هاجر استرخوا عوي أبو إيو أو جيزة قوزن ودما كفوق سرح كله سرح نوارب مبلعن بمستعين زد السد سوكوين انترلو إكزاوير ناي نفسو دحنت دليلو صنع دوية أمزو اللؤمو نموت تقاربا ننفسو دما بتمسطو أو سيو ناي سقاي بوتاتات كله أرأيو نزي مسرأية جيزة كاب لبو حازينو بخيا دحريو نفسو تملست اللؤمو ناويتانا لمونو أعرب فتاريي كابزي مكرادوية انترحين كاني سلحات ياتي نسها بمؤتاو بفصم لبوناي كملغاكاية قص عوالد اون نزال عالم ايرين إلو محالة قويتانا دما كاودويو أدحيونو امو بنواي نابزبهال قدام آتيو بزح مستفتنا منكسنا تقبيلو بعاوي تقادلو كنبر جمار أخلي كيك أمسد ما كسكاف حد ورحيك زصنح قانا ملؤ ليت دما كسلن كساقدن يحضر نورا ناي ترفاتو زينا دما عاب ملؤ قبسي تسمع نمونوكوسات دما تمرتيز قانو بزح درسانات تقساس اندرسا سوات سرحو كل صدق كون حاديات كله أو كلمه قلص خوينو يرؤيا نورا أبا بوسي بخمزي عينات عوي تقادلو تساميدو 38 عامت مس نورا يكاتيت حمشتا بعوي كبري أعرفا قاتلنا دما أبا عبلي كنري خلنا أبا عبلي عوي صديق أقدمو بحاتيا زنبر زنورا خوينو زيد ما نروع زمن منطالي زرافن قتالن كوينو زنبر كخون انتلو دحريقن بنسهاتو مليسو قدام آتيو صنع تقادلو غيرو نعاوي كوري زواقع أبو إيو أقدمو أواقع زربح زنبر انتخون كابناي حاتيات سراح من زترفو أي نوران يمنزر يسرق يمنزع يقتل كمزي زوالو كل ناي سيطان سراح الناس سرحة 4 عامات نورا حاد علات دما مس أواقعو أو در انتلو تولدو لغيزي زواز حاز أنا سويتر أي سيطان دما أو لبو كفو أحاساو وسخلو أمو كمزي إلو حاسوا استرفتنا حاتيات حانت ألا نسا دما ازدانس السويتي كبدا سنتيقة أو كبدا أتي هسان كما إلو كمزي دك اسم رأيو ولا باتي جيزي دما تسوير بمخار نتاسويتي حيزو كم بصغري رأسا حيزو نام مدري أو دقا كبدا دما سنتقانة هسان دما عم حسنا كمي إلو خمز دك سرأيو نسا دما ببزح سعري بتعمي تجنيا أقدما موتت إتي هسان جن بسعري إنا تساقيا كي موتا بزح جيزت أنيحو موتا زي أرواحي أواقع دما نزي عوي حتيا سرحو تملكيتو بتعمي دنقزة بتعمي دما مريد زخانة بخيات بون بخيا أواقعو خمز تبتنا قديفوون أو إيدو زحازا محلوي وبترد رحيزو ناو قدام أسكيت كساب زبصح إنا بخيا تقعزة 10 معراف زأكل رحيقو نابرخاد ما آتوا نا أرقاويان منكسات جن أي آتوان أو دور مس أراويت أو جاكا دعا يحضر نورا انبار أو وشت بيت أي حدرن زنورا زموكو دما نا إصوات فرد راح كونا علت دما نا بخيا نأملاخو من المان أي قوارسن بخمزي زوالة عين التقادلو 4 عامات نورا كام نايليت قرن كابناي معالتي صحين هارون استلعالة سقو دوريقو صلما دحريقو سلا نايتا سويتي دم قويتا يقرأ إلو لخا إيو صنع برتع زبل دمسي سمعا زي دما تسفى أي قرصن دوغيمو دما أو حاتيات كي ودقن إيو زي دما تسفى كي قرصن دوغيمو دما أو حاتيات كي ودقن إيو استعزز ملاخ دما كا أب عبلي 15 معراف زأكل رحيقهم نزركون أوشتي برخاء سوا عامت عاسيوم نزنورون نحاد أرقاوي أبو تقليسو نسخا خابزل الخاي بوتا نابدق وصا أمو حاد شماقلي كتركب إخا حاتياتو انت آمينو الخا كعا أصنع نعيو كل حاتياتك سلز قتل كايو هسان أغن تحادي كل كايو بولو إلو أززو زيد ما
ካብ በዓቱ ወፂኡ እናኸደ እንተሎ ንኣባ ዕብለይ እናበኸየ ረኸቦ እንታይ ከም ዝኾነ እንተሓተቶ ድማ ኣባ ዕብለይ ዝሰርሖ ሓጢያት ሓደ ብሓደ ዘርዚሩ ነገሮ እቲ ዝተልኣኸ ኣብ ኣረጋዊ ኣቦ ድማ ኩሉ ሓጢያትካ ተሓዲጉልካ እዩ ኣቦይ ደስ ይበልካ ጽባሕ ናይ እግዚኣብሔር መልኣኽ ናባኻ መፂኡ ናይ ክርስቶስ ስጋን ደምን ከቐብለካ እዩ በሎ ንጽብሒት ድማ መልኣኽ ንኣባ ዕብለይ ብናይ ሰብ ኣምሳል ተገሊጹ ምስ ኣጽናዕንዖ ስጋ ወደሙ ኣቐቢልዎ ናብ ሰማይ ዓረገ ኣባ ዕብለይ ድማ ስጋ ወደሙ ምስ ተቐበለ ሰውነቱ ከም በረድ ዝነጽሀ ከም ፋና ድማ ዝበርህ ኮይኑ ተሓደሰሉ ኣቦና ሕዚ እውን እንተኾነ ጸሎቱ ብዘይ ምቁራጽ ኣነ ሓጢያተኛ ዝኾንኩ ክፉእ ባርያ እየ ንስኻ ርህሩህ ኣምላኽ የቕረብሃሊ ኣቦ ኢኻ እሞ ዘይብድል ባርያ ዘይምሕር ጎይታ የለን እሞ ቤዛኻ የቕረበለለይ እናበለ እናጸለየ ነበረ ድሕሪኡ ድማ እቲ ኣረጋዊ ኣቦ ንኣባ ዕብለይ ገዳማዊ ሓወይ ዕብለይ ኣነ ንዓ ብማይ ተሓፀብ ደስ ከዓ ይበልኻ በዛ ሰዓት ካብ ዝተቐበልካዮ መከራ ክትዕርፍ ኢኻ እሞ በሎ ድሕሪኡ ዝተኣዘዘ መልኣኽ መፂኡ ንኣባ ዕብለይን ነቲ ኣረጋዊ ኣቦን ደጊሙ ስጋ ወደሙ ኣቐበሎም ኣባ ዕብለይ ድማ በዛ ዕለት እዚኣ ኣዕረፈ መላእኽቲ ንነፍሱ ተሰኪሞም ክስካብ ኣርያም በረሩ እቲ ኣረጋዊ ኣቦ ድማ ናይ ኣባ ዕብለይ ስጋ ከይቀብር ሸምጊሉ ስለ ዝነበረ በዚ እናሓሰበ እንተሎ ክልተ ኣናብስቲ መፂኦም ንስጋ ኣባ ዕብለይ ሰጊዶም መቃብር ፊሒሮም ንስግኡ ከም ሰብ ተሸኪሞም ወሲዶም ቀበርዎ ነቲ ኣረጋዊ ኣቦ ድማ ኢድ ነሲኦም ንሱ ድማ ባሪኽዎም ብሰላም ከዱ እቲ ኣረጋዊ ሽማግለ እውን ድሕሪ 3 መዓልቲ ከም ዝዓርፍ ካብ ሰማይ ድምፂ መጸሉ ንዕኡ ዝቐብሩ 3 ሰባት ተላኢኾም ከም ዝመጹ እውን ተነገሮ ንሱ ድማ ነቶም 3 ሰባት ንታሪኽ ኣባ ዕብለይ ክነግርዎ ታሪኹ ተጻሒፉ ድማ ንትውልዲ ክንገር ካብ ናይ እግዚአብሔር ምሕረት ተልዓለ ተስፋ ከይቆርጹ ብሓጢያት ዝወደቑ ኩሎም ተስፋ ምእንቲ ክኸውን ክጽሕፍዎ ኣዘዞም እቲ ኣረጋዊ ኣባ ኣብ ዝዕርፈሉ ግዜ ድማ እቶም ክልተ ኣናብስቲ ደጊሞም መፂኦም ፊሒሮም ቀበርዎ እሞ ነቶም 3 ሰባት መሪሖም ናብ ገዳም ኣስቄጥስ ኣብጽሕዎም ኣብዚ ገዳም ድማ ናይ ሓላዊ ኣባጊዕ ናይ ኣባ ዕብለይ ገድሊ ተጻሒፉ ኩሉ ግዜ ሰንበት ከንብብዎ ጀመሩ አሚን መንፈሳዊ ግጥሚ ኣባ ዕብለይን ተጋድሎን ታሪኽን ዝገልጽ ብርሃን ካብ በረኻ ካፍታ ዓለም ካብ ወርቂ ካብ ንዋይ ዝመረጹ ጸጋ ፍቕሪ ናይ ሰማይ ኣባ ዕብለይ ጻዲቕ ናይ በረኻ ኮኸብ ስጋኦም ዝወፈዩ ንነፍሶም ክእክብ 70 ዓመት ሙሉእ ንበይኖም ተዓጽዮም ቆጽሊ እናበልዑ ንስግኦም ቆጽዮም ክዳኖም ተበልዩ ጸጉሪ ምስ ተኸደኑ ከም መላእኽቲ ሰማይ ብጸጋ ደመኑ ኣባ ብንያም መጽኦም ርእዮም ከድንቑ ኣብ ቅድሚ እቲ ጸጋ ኣዝዮም ክመስኦ ኣነ ሰብ እየ ኢሎም ብትሕትና መሊሶም ንዓለም ንዒቖም ምስ ኣምላኽ ተወላዊሶም ኣብኦ ኣባ ዕብለይ ናይ ትሕትና መምህር ዝባንኩም ዝሃበኩም ንቑርን ንበረድ ጸሎትኩም ይሓልወና ካብ ፈተና ዓለም ነፍስና ክትረክብ ናይ ዘለዓለም ሰላም ኣሚን እግዚአብሔር ኣምላኽ ዝነጠበን ዝጎደልን ብኣፈት ጓህን መላእክቲ ይተኣረመንለይ ወስብሐት ለእግዚአብሔር ወወላዲቱ ድንግል ወመስቀሉ ክቡር ክስካብ ቀጻሊ ንራኸብ ሰናይ ቅንያት